گوشنت کہ یک روچے ایڈیسن ءَ، بزاں ایڈیسن ہمے کہ یا الیکٹرک بجلی برگ بزاں جوڑ کت و بلب بھی جوڑ کت، لامپ۔ گڑا وتی دربرجاہ ءِ آئی ءِ وانینوکیں استاد ءَ آئی ءَ یک نمدی یے دات۔ گوشتی، تو برو اے نمدی ءَ وتی مات ءَ بدے کہ اے نمدی بس تئی مات ءِ واسطہ ایں و ہمائی بوانیت۔ گڑا ایڈیسن وتی لوگ ءَ رست و مات ءِ دست ءَ دات ہمے نمدی۔ گوشتی، منی مات، اے نمدی منی دربرجاہ ءِ استاد ءَ داتگ، گوشتگی کہ تئی ماتی بوانیت۔ چہ تو بوان بچا چے نبشتہ ایں۔ مات ءَ وہدے کہ نمدی پچ کت، ونتی، گڑا ایڈیسن ءَ جست کت، منی مات، اشی تہا چے نبشتہ ایں؟ و ایڈیسن ءِ مات ءَ گوشت، منی چک، اشی ءِ تہا نبشتہ ایں کہ تئی چک ہنچیں شہزانت و شہپکرے و ہنچیں مزن زانتے کہ مئے کچ و کساس ءَ، مئے کچ و کساس ءَ ڈن انت کہ ما ایشی ءَ وانینت بکنیں۔ شما مہربانی کنیت، ایشی ءَ ہنچیں مزنیں دربرجاہی ءَ ببرت، بوانینت کہ آئی ءِ سسا و شہزانتی ءِ حساب ءَ آئی ءَ وانینت بکننت۔ گڑا مات ءَ برت یک مدرسہ ءَ کہ دربرجاہی ءَ آئی وانیت، وانگ ءَ اودا داخل کت۔ گڑا وانگ ءَ ات، ایڈیسن ءَ ونت و در برت، داں مزن بی، داں ایڈیسن یک مزن زانتکارے بیت و بزاں برگ و الیکٹرک و بجلی پہمی کت و لامپ و بلبی پہم کتنت و دنیا ءِ ہر چاریں نیمگا اشی نام پرشت و مزنیں سائنسدان و ناموریں زانتکارے جوڑ بیت۔ ماتی ہم ہمے مدت ءَ ماتی ہم چہ دنیا ءَ شو۔ گڑا یک روچے ایڈیسن وتی کوہنیں پتنکاں چاران ات، کوہنیں بزاں ہما سامان و اسباباں وتی لوگ ئیگاں، داں اناگتا ہما نمدی ایشی دستا کپت کہ ہما وہدی آ کسان ات و آئی ءِ دربرجاہ ءِ وانینوکیں استاد ءَ داتگ کہ بدی تئی ماتی وانیت۔ گڑا ایڈیسن ءَ ہمے نمدی وہدے کہ بوت و پچ کت و ونتی، گڑا ادا نبشتہ ات کہ ایڈیسن ءِ ڈولیں کم عقل و کم زانتیں و ناپامیں شاگردانی سبب ءَ مارا ترس انت کہ مئے دربرجاہ ءِ آدگہ نودربر و وانوک ہم ہمے رنگ ءَ مہ پٹ انت و برباد مہ بنت۔ پمے ہاترا شما وتی چکاں مئے وانگجاہ ءَ چہ ما در کتگ، شما ہر جاگہ وانینتی، بوانینتی۔ گڑا ایڈیسن ہم، ایڈیسن پہمت، ایڈیسن ءَ زانت کہ منی مات ءَ اے ہبر چیر داتگ کہ بزاں منی ہما پگر لگتمال مہ بیت، ایرماد مہ بیت، پرشت پروش ءِ آماچ مہ بیت۔ و اے مات ءِ ہمے سکین و مات ءِ ہمے داتگیں مہر ات و ہمے سرپدی اتنت کہ ایڈیسن ءِ ڈولیں یک بزاں کم پہمیں یک چکی اے ڈولیں نامی کشت و دنیا ءِ یک مزنیں کارنامہ ءِ انجامی دات کہ مرچی ہم ایڈیسن ءِ نام وشنامیں و زانتکارتریں مردمانی سرپا گرگ بیت۔ گوشگ ءِ مول و مراد اشیں کہ اے شیرزال مئے بلوچ راج ءِ تہا ہم ہستاں۔ انچو یک زانتکاری گوشیت، تو منا وانندہ ماتے بدے، من ترا وانندہ راجے دیاں۔ و منی راج ءِ شیرزال اے پڑا وتی براتاں گوں ہمگام انت، ہمے مئے شمئے دیوان ءِ تہا ہم گون انت۔ و ہرچ بانکیں گہارے یا واجہیں براتی ءِ گوش ءَ کہ منی اے توار کپیت، منی دزبندی انت کہ وتی بلوچی زبان و ادب ءَ وتی چکانی رہدربری و رہشونی ءَ مات دیما بکنزت۔ او گہاراں، او ماتاں، داں یک راجی گوں آئی ءِ بزاں زالبول ہمکوپگ مہ باں، آ زبان دیمروی و دیمروی، باز دیمروی کت نہ کنت و باز دیما نام کشت نہ کنت۔ سلامت و وژنام بات۔